بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رحیم اللہ، کریم اللہ، 14 دی عزت عظمت دے صدقے، امام حسین بادشاہ دے پتراں دی پاک نعلین دے صدقے تمام دا ٹورا یا منظور و مقبول فرماوے۔ مالک اللہ انہاں دے قدم قدم دے بدلے ہزاراں ہزاراں گناہ معاف فرما۔ مالک اللہ ایں ذکر پاک دی عزت عظمت دے صدقے انہاں دے نیک دل دے حاجات منظور و مقبول فرما۔ بانی بھائی منور عباس دا اے پرخلوص اہتمام لنگر طعام نذر نیاز وارث زمانہ اپݨی پاک بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ مالک اللہ ایں مجلس پاک دے وچ جتنے مومن بے اولاد ٻیٹھن، علی اصغر دی پاک نعلین دے صدقے، علی اصغر دی پاک اماں دی خالی جھولی دے صدقے حسین بادشاہ دے ماتمی عزادار بیٹے عطا فرماوے۔ جتنے مومن بیمار ہن، امام سجاد دے ݙکھاں تکلیفاں دے صدقے مالک سوہݨی صحت عطا فرماوے۔ 12ویں شہنشاہ دا ظہور ہووے، پاک ویڑھا وس پووے، اے ݙکھ مکن، غم مکن، خوشیاں ہی خوشیاں ہوون۔ یقین محکم ہے ساریاں دعاواں قبول ہن۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے ہکا صلوات پڑھو تے اچی آواز نال پڑھو۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہو ویندن، اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ 12ویں شہنشاہ دی آمد اور سلامتی واسطے اچی آواز نال صلوات پڑھو بابا۔ کوئی خطبہ رباعی نہیں، میں جناب کوں اتھیں ڈائریکٹلی قصیدہ پڑھنا چاہنا، کیونکہ ذاکرین دی کثرت ہے۔ مولا دے سوہݨے سوہݨے مداح خوان، سریلے مداح خوان، مہر شدہ مداح خوان۔ بھائی صفدر عباس دی مالک زندگی دراز فرماوے۔ مولا دا سوہݨا مداح خوان ہے۔ زیادہ دیر انتظار نہ کراواں، اجازت ہووے قصیدہ پڑھاں چا سئیں؟ تساں ہک سوہݨی صلوات پڑھو تے میں جناب کوں قصیدہ چا سݨواواں۔ اچھا، اچیاں ڈھیر پڑھینے کہ جھکی صلوات پڑھو چا۔ وکھرے زمانے اتے رتبے او پاندے نے، وکھرے زمانے اتے رتبے او پاندے نے، علماں دے تھلے جیڑھے سر نوں جھکاندے نے۔ بسم اللہ۔ بھائی اظہر عباس، مالک زندگی ݙیونے، مالک اپݨی حفظ و امان اچ رکھنے۔ ݙساوݨا چاہنداں، پاک بی بی سیدہ کوں کئیں منگیا؟ تے پاک بی بی سیدہ کیکوں منگیا؟ سطر تے پوری توجہ ہووے۔ سیدہ نوں اللہ کولوں منگیا رسول، بی بی غازی نوں مصلے اتے منگیا بتول۔ سیدہ نوں اللہ کولوں منگیا رسول، بی بی نوں مصلے اتے منگیا بتول۔ عرشی جنہاں نوں آ کے پراں تے کھݙاندے نے، عرشی جنہاں نوں آ کے پراں تے کھݙاندے نے، او شاہزادے جھولا غازی دا جھلاندے نے۔ جیڑھے نیوے پئے ٻلیندے، تہاݙی چپ کوں ݙیکھ کے ہک ٻئی سطر پڑھاں چا۔ بسم اللہ کراں۔ مالک تہاکوں زندگی ݙیوے۔ چاچا افضل، ہک بندے میں حقیر کوں فون کیتے، بھئی ثمر عباس، میکوں مولا دی مجلس پڑھ ݙیو تے میں بندہ غریب ہاں۔ جیڑھا میں اوکوں کال دے وچ جواب ݙتا ہے، سطر پڑھݨا چاہنداں، پوری توجہ کریسو۔ میں آکھیا ہوندا نہیں غریب جیکوں غازی اتے ناز، رزق خدا دا ہے تاں ونڈدا عباس۔ وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، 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 وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں۔ کیوں نال علی دے وٹ رکھدا ہیں، کیوں نال علی دے وٹ رکھدا ہیں؟ ہیوی بھار قبر دا بھارا، اوکوں کمیاں نال رلیندا ہیں، جیندا کمی بݨیا اے تارا۔ منگی مدد علی توں نبیاں نے، ہے ڄاݨدا عالم سارا۔ کوئی سڑدا ہے تاں سڑ جاوے، توں مار علی دا نعرہ۔ وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا۔ ہاڑ مہینہ تتا لڳدا ہے، ہاڑ مہینہ، جیکوں ٹھڈا لڳے بالکل نہ ٻلائے۔ ہاڑ مہینہ تتا لڳدا ہے، شام کوں سورج رتا لڳدا ہے۔ کون حلالی کون موالی، نعرہ لایاں پتہ لڳدا ہے۔ وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں۔ وچ دیوار دے ٻوہا لڳدا ہے، وچ دیوار دے ٻوہا لڳدا ہے، سونہاں وی اݨ سونہاں لڳدا ہے۔ دشمن پیر علی دا ساکوں دولو شاہ دا چوہا لڳدا ہے۔ وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا۔ پتہ نہیں اللہ ڄاݨے ٻولݨ کیندے واسطے لکائی ٻیٹھے۔ بسم اللہ کراں۔ منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں۔ شام سویرے لڑدا کیوں ہے، شام سویرے لڑدا کیوں ہے، حالے ٻالو کھڑدا کیوں ہے؟ میں جو نام علی دا چینداں، گولی لڳی سڑدا کیوں ہے؟ وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں، وݙا چنڳا کیتے او جیڑھا منیا علی نوں۔ ذاکری تے اباہل دا جوڑ نہیں۔ مولا دے سوہݨے سوہݨے مداح خوان منبر تے حاضر ہن۔ جیڑھے بندے گھروں اس نیت تے ٹر آئے ہو جو ونڄ کے اوں بی بی کوں پتراں بھراواں دی مکاݨ ݙیوں، جیڑھی 12 محرم دے ݙینہہ نالائق دکان دے نالائق زیور لائق ہتھاں دے وچ پا کے مقتل گاہ چوں ایویں لنگھیاں ہن جیویں لڳدے کجھ نہ ہوون۔ تیݙی ہنج ڄاݨے، شام غریباں دی لٹی ہوئی سیݨ ڄاݨے۔ ݙٹھی بعد عباس دے شام تے دھی حیدر دی گھبرا ڳئی، مینہ وسدا وے۔ رکھ کے پتھراں دا، بی بی کول سجاد۔ ہائے، ہائے، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ باد، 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 عباس دا شام بی بی تے دھی حیدر دی گھبرا ڳئی۔ مینہ وسدا ویکھ کے پتھراں دا، بی بی کول سجاد۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ او جݙاں وچ دربار شرابی دے، بن چادر آن دما ڳئی۔ جݙاں مثل اچ منشی ناچ آیا، بھل سیݨ کوں موت، ہائے، او توں بھرا۔ بسم اللہ، بسم اللہ۔ ݙٹھی، ݙٹھی بعد عباس دا شام بی بی، دھی حیدر دی گھبرا ڳئی۔ او مینہ وسدا ویکھ کے پتھراں دا، بی بی کول سجاد۔ ہائے، میں بسم اللہ کراں۔ ہنج وس اچ نہیں ہے کرنا، وس اچ۔ بسم اللہ کراں۔ او جݙاں وچ دربار شرابی دے، بن چادر آن دما ڳئی۔ جݙاں مثل اچ منشی ناچ آیا، بھل سیݨ کوں موت۔ بھٹی صاحب دا پڑھاں چا۔ آہدا پیاں 64 رات دیاں او جاڳیاں سیݨی، جݙاں ٻاہروں شام دے آئیاں، کئی راوی لکھ ڳئے ترے ݙینہہ پورے رہیاں کھڑیاں سیدہ ڄائیاں۔ آہدا پیاں اے ورم سجاد دے پیراں تے، ان جھݨکیاں آن سپاہیاں۔ وطن آلیو، ہک ݙو ݙینہہ نہیں ٹر، چوتھے ݙینہہ نہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں ترے۔ جیڑھی آہدے لوکو سنڄاݨو، میں علی دی دھی آں۔